بسم الله الرحمن الرحيم. مشق. تا زبر تا، پا زبر پا، تا زبر تا، با زبر با، خا زبر خا، چا زبر چا، جیم زبر جا، قاف زبر قا، ڈال زبر ڈا، دال زبر دا، زا زبر زا، را زبر را، ڑا زبر ڑا، کاف زبر کا، فا زبر فا، گاف زبر گا، واو زبر وا، ہا زبر ہا، الف زبر آ، شین زبر شا، غین زبر غا، شین زبر شا، میم زبر ما، لام زبر لا، یا زبر یا، پا زبر پا، چا زبر چا، کاف زبر گا، ڈال زبر ڈا، ڑا زبر ڑا، زا زبر زا، ٹا زبر ٹا، یا زبر یا، با زبر با، جیم زبر جا، تا زبر تا، را زبر را، ڈال زبر دا، نون زبر نا، کاف زبر کا، الف زیر ای، با زیر بی، پا زیر پی، تا زیر تی، ٹا زیر ٹی، جیم زیر جی، چا زیر چی، خا زیر خی، دال زیر دی، ڈال زیر ڈی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر قی، گاف زیر گی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، یا زیر یی، مشق. ڈال زیر ڈی، نون زیر نی، زا زیر زی، دال زیر دی، را زیر ری، ڑا زیر ری، سین زیر سی، میم زیر می، شین زیر شی، کاف زیر کی، لام زیر لی، واو زیر وی، قاف زیر قی، گاف زیر گی، پا زیر پی، تا زیر تی، با زیر بی، فا زیر فی، ٹا زیر ٹی، ہا زیر ہی، چا زیر چی، جیم زیر جی، خا زیر خی، غین زیر غی، یا زیر یی، الف زیر ای، یا زیر یی، دال زیر دی، را زیر ری، الف زبر آ، الف زیر ای، یا زبر یا، پا زیر پی، دال زبر دا، را زیر ری، با زبر با، نون زیر نی، ڈال زبر ڈا، لام زیر لی، پا زیر پی، لام زبر لا، میم زیر می، دال زبر دا، ٹا زیر ٹی، یا زبر یا، گاف زیر گی، را زبر را، سین زبر سا، را زیر ری. السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ.